بسم اللہ الرحمن الرحیم۔ شرفمند بنوکا ہروکاک، اینو اس پین نن خلقی او مجلس اس اڈ تسنن۔ اینو نن اسہ فنکار اس بٹنگانن مولہ پاشتہ خان آن۔ مولہ پاشتہ خان کہ ارے، مولہ تو بھاز بھلو در اسے، ہرا کہ ارے باغبان نا کنڈ آ مولہ اسٹارٹ مریک، او پاشتہ خان ہمو کنڈ ءِ تہ۔ تو اوکا ہمپ و لڈاکو ہنہ براکو اور مالو تاریخی جاگہ اس ہم مسنے۔ داسہ کہ ارے تینا فنکار تو حال احوال کینہ مزید مولہ نا بارٹ انتئے کہ او علاقہ نا بندغ اسے۔ سائیں انت حال ءِ، ٹھیک ٹھاک؟ خیریت، شکر۔ مزاج جوڑ، نما پن دیر مس؟ جی، کنا پن محمد اسحاق ءِ۔ محمد اسحاق، ای نے مالو خنانٹ یوٹیوب آ، ماشاءاللہ نا گانا تے اور است خواہی مس کہ ننے ہتفن۔ جی۔ منہ خلقی گانا نے آ بنن علاقہ نا۔ جی۔ نما تعلق مولہ نا ہرا جاگہ نے؟ جی، ننا پاشتہ خان تون تعلق۔ اچھا، پاشتہ خان آن او؟ جی ہو۔ تو مولہ پاشتہ خان اسٹ تو داکا زیدی آ کسر تے پیش تنگک، کرخ آن پیش تنگک۔ جی ہو۔ اور ایلو کہ دا باغبان نا کنڈ آ دا مولہ پاشتہ خان نا؟ باغبان آن تنگک۔ صحیح، صحیح۔ زہری آن ہم بریک یا تو۔ زہری آ بھی کسر بریک۔ جی، ارا کسر زہری آن بریک۔ تو مولہ پاشتہ خان، او پاشتہ خان انتک پارہ تہ خبر ءِ نے؟ جی، خان نا وجہ غان پارہ تہ، خان تا جاگہ ءِ۔ اچھا، خان، خان۔ جی ہو۔ پاشتہ خان۔ جی ہو۔ تو ای بنگنٹ کہ اوڑے اسہ بسنے خلق اس، او گڑاتے تینا پاش تخانے۔ جی۔ ولدا نکاح نے کٹفینے، اوکا پد ولدا ہنانو ہمو علاقہ نا مخلوق آک کہ بھئی نن نکاح نے کٹفینن، مسافر ان۔ جی۔ تو ننا مدد ءِ کبو، ولدا پن ولدا گڑاک نما ہرادو۔ جی۔ پائے ہمینگاٹو، پائے امر ہرا ڈکانو تا، پائے پاش تخانن تا۔ گڑا ہندا خاطر پاشتہ خان پارینو جی، تا۔ نہ، نہ، او تف دا خان نا تخوکو پن اسے۔ صحیح ءِ۔ بہرحال مختلف رائے کو، چلو پن اسے پاشتہ خان۔ جی۔ پاشتہ خان ٹی زیادہ تر مخلوق نا ذریعہ معاش انت ءِ؟ زمینداری۔ زمینداری او؟ جی۔ نہ، او مشی علاقہ سے۔ مالداری، زمینداری۔ ہاں، مالداری نا پارک۔ جی، او مشی۔ کیونکہ او زمینداری مرو، واقعی برنج مریک اوڑے، خولم مریک، بنگنٹ، کپاس مریک اینو پگہ۔ جی، او۔ تو ہرا کہ زیادہ تر مخلوق نا ذریعہ معاش ءِ او انت ءِ، ہندا زمینداری۔ نہ، مالداری ءِ۔ جی، مالداری۔ مال انت مخلوق توریک، ہرا مال تے زیادہ؟ مال زیادہ ڈگی ہم تورہ۔ ہو۔ جی، او ایلو میل تورہ زیادہ۔ زیادہ میل تورہ، ہو؟ جی، میل تورہ۔ تو علاقہ تہ بنگنٹ بس گرم مریک اوڑے؟ نہ، برقرار ءِ اونا موسم زیادہ۔ اچھا، اے مولہ ہرا کہ انتے؟ شیف مولہ ہرا کہ ارے۔ شیف مولہ ٹی ہرا ہرا علاقہ غاک بریرہ؟ شیف مولہ ٹی تقریباً ننے آن شیفی براہم کندی بریک ٹی تہ۔ ہو۔ سری بینٹ سردار نا ءِ، ہو۔ او بریک ٹی تہ۔ ہاں۔ ہندن مختلف پنک تا منجالو ءِ، ہندن آخر لاکھا اسکان۔ لاکھا، ولدا اوکا پد مولہ جہاں ءِ، ہاں، خرزان ءِ، خرزان مولہ جہاں۔ جی۔ ولدا کہ ارے مونی انت بریک اوکا پد، نولنگاک بریرہ، ولدا گنداوہ بریک۔ اوکا پدا جی۔ ٹھیک ہے۔ جھڑ بریک۔ دا مسو، واقعی۔ اسکا یعنی دا ننا مولہ ایریا ءِ۔ اچھا، داکا اوکا ولدا کہ ارے ہمپ لٹ بریرہ نما سراوان نا کنڈا یا سوراب وغیرہ زہری آن۔ جی۔ تو ہمپ لٹ کروک اکثر ہمو پاشتہ خان اٹ بریرہ؟ جی، ہنداکا پاشتہ خان بریرہ۔ ٹھیک ہے۔ تو بنگنٹ کہ پاشتہ خان نا ارا کسر ءُ، اسٹ کہ ارے مژالو آ کائک، اسٹ اس کہ ارے دہن استخلی نا کسر اٹ کائک، سیدھا نولنگا کائک۔ دا ہیت صحیح ہے؟ جی ہاں، جی ہاں، صحیح ہے۔ تو ہمپ لٹ والا زیادہ تر ہرا کہ مختصر آ شارٹ کٹ آ کسر ءِ نولنگ کہ ہرادے؟ نولنگ کہ ہمے دے سر ایکا لیدوان چرک۔ ہو نا؟ جی۔ اور مولہ بنگنٹ بھاز تاریخی جاگہ سے، اوکا بادشاہ گدرینگانو، جی۔ فاتحین آک گدرینگانو، عرب آک گدرینگانو اوکا، جی۔ سکندر اعظم نا فوج آک گدرینگانو۔ جی، جی۔ صحیح۔ پین انت مچھی نا شکار مکار دائے مزہ شغل؟ مچھی نا شکار ارے تہ سائیں، کپنجر ارے تہ، مرو نا شکار ارے تہ، سید شکار۔ خیر، دا تو شکار نا گڑا افس، دا انتئے کہ مرو ءِ بھی خلوئی افک، کپنجر ءِ خلوئی افک، اور دا سادہ تے سنبھالوئی ءِ۔ پین مطلب، سید شکار۔ مچھی ارے، مچھی۔ مچھی ارے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ چلو، اینو نن نے آ اسہ جوانو گڑاس شعر بنن۔ جی۔ تو اسیکہ ننے اسہ جوانو خلقیو شعر اس بنف، تاکہ شرمندہ بنوکا غرغاتے پسند برے۔ نا بھاز منت وار کہ ننکہ بسس داڑے محفل اس کننگ کہ۔ جی۔ اور نن تو کہ ارے محمد اسحاق کہ ارے اینو ننکہ گڑاس شعر خلو، اوکا پد کہ ارے قربان علی محمد رمضان زیدی والا نا مارے۔ او دا ٹائما سیتاری ءِ تولوک ءِ، ماشاءاللہ زبردست او سیتاری اس خلیک۔ اور دا فن بھاز ہُرے آن، دا فن ٹی مہارت تخک اور تینا والد صاحب اور کماش آتا ہیل کرین دا فن ءِ۔ محبوب بھی اونا ایلم ءِ محمد رمضان زیدی والا نا مارے، سرونز تو بھاز ہنینو توار اس سرونز نا تہ، اور دوٹی تہ بھاز زبردست آواز ارے۔ اور مالو نن کہ پروگرام کرینے، مخلوق دوست کرینے تہ۔ ظفر زیب کہ ارے او ہم مولہ چٹوک نا بندغ اسے، مولہ چٹوک کہ ارے ننا انتہائی خضدار نا جوانو سیاحتی مقام اسے، کراچی پورا ملک، پیشن نا ملک آ بھی داڑے مخلوق بریک ہُرنگ کے۔ تو ظفر اینو نن تو جنج نواز ءِ، اگر موقع ملا اودے ہم گڑاس شعر خلفون تو مانسک جی مرے گڑا۔ سلوک، بندغ آ زیبا دوبو سلوک، بندغ آ عرض کلا دین، بندغ آ پاوہ دیدی کرونے ساکنا، دیدی کرونے ساکنا، پاوہ نے آ فدائے ساکنا، زیبا کلا دین، ساکنا پاوہ دیدی کرونے ساکنا۔ بگس بسنے ڈانسرا، زیبا بگس بسنے ڈانسرا، لاڈی پٹی تفینے ڈانسرا، پاوہ دیدی کرونے ساکنا۔ بگس بسنے ڈانسرا، زیبا بگس بسنے ڈانسرا، لاڈی پٹی تفینے ڈانسرا، پاوہ دیدی کرونے ساکنا۔ دیدی کرونے ساکنا، پاوہ خضدار مونے جاکنا، زیبا کی فدائے ساکنا، پاوہ دیدی کرونے او مرو۔ دیدی کرونے او مرو، پین خنپرہ ای نے آن برو، نوا عرض مولا نے سرو، پاوہ دیدی کرونے ساکنا۔ چک مہارے مستنا، زیبا چک مہارے نی مستنا، کنے یوں تکسا بستنا، ہمو گڑاتا نے چکے پستنا۔ چک مہارے مستنا، زیبا چک مہارے نی مستنا، کنے کوٹا نہ دیتے بستنا، پاوہ دیدی کرونے ساکنا۔ دیدی کرونے ساکنا، پاوہ کرخے مونے جاکنا، زیبا کی لگانے ساکنا، پاوہ دیدی کرونے او مرو، کنے خنپرہ ای نے آن برو۔ دیرے کنیوہ دھومنا، زیبا دیتا کنیوہ ای دھومنا، نے تو لگانے دھومنا، پاوہ دیدی کرونے ساکنا۔ دیرے کنیوہ دھومنا، زیبا دیتا کنیوہ دھومنا، نے تو لگانے دھومنا، پاوہ دیدی کرونے ساکنا۔ دیدی کرونے ساکنا، پاوہ کرخے مونے جاکنا، زیبا کی فدائے ساکنا، پاوہ۔